ہسٹری میکر بلوچی۔ دروت ءُ درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، شما رند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز بہار بات ات، گم گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی پدا منی دیما انت کتاب پرشتگیں بانزل کہ اے کتاب ءِ نویسکار انت جبران خلیل جبران، ءُ ایشی رجانکار انت غلام فاروق بلوچ، ءُ ایشی شنگکار انت پٹ ءُ پولی ءُ لبزانکی گل تربت۔ اے ایشی اولی چاپ 2023 انت۔ ایشی دو نبشتانک کہ کتاب ءَ مان پیسرا ونتگ ات، یکے وَ کتاب ءِ پجار ات ءُ دومی ہمے کتاب ءِ یک نبشتانکے ات۔ سیمی نبشتانک کہ کتاب ءِ منی دیما انت، اصل ءَ اے کتاب یک ناولے ءُ اے ناول انچو دیما روان کنت، بلکہ یک ناولٹے اے دیما روان کنت ءُ ایشی ءِ دیمتری بہر انت، قسمت ءِ کار۔ اے بزاں اے کتاب ءِ سیمی بہر انت کہ من ایشی ءَ شمئے دیما شنگ ءُ تالان کنگ ءَ آں۔ اے ہمے دلتبیں سال ءِ یک روچے ات، من بیروت ءَ جاہمنند اتاں۔ بہارگاہ ءِ موسم ات ءُ باگانی رنگ پہ رنگیں پلانی وشبو ءُ پورئیں چاگرد ءَ تالان ات ءُ زمین ءِ سرا سبزیں کاہانی گوشے جلے پچ ات۔ انچو ظاہر بوت کہ گوشے بہشت ءَ وتی رنگ ءُ بو زمین ءِ سرا روان داتگ ات۔ نارنج ءُ سروپ ءِ درچک چو حور ءُ بانور ءِ وڑا سمبہتگ اتنت، گوشے قدرت ءَ آہاناں پہ شاعرانی پگر ءُ مارشتانی سمبہینگ ءِ واستا جوڑ کتگ ات۔ اے درچکاناں وشبوئیں پلانی اسپیتیں پوشاکاں عجب ڈولدار ءُ نمادار کتگ ات۔ چوناہا بہارگاہ ہر جاہ ءُ ہر کجا وش رنگ ءُ زیبدار انت، بلے من لبنان ءَ اے چہ حد ءَ زیات ڈولدار انت۔ اے ہما ارواہ ءِ پیما انت کہ پورئیں سرزمین ءِ سرا چکر انت۔ بلے وہدے لبنان ءَ رسیت تہ وتی پورئیں رنگ ءُ دابا ہمائی ءِ سرا ریچیت۔ ادا آ گوں شاہ ءُ پیغمبراں گپ ءُ تران کنت۔ دریائے چولانی وسیلہ ءَ مہتر سلیمان ءِ پاکیں نازینکاں جنت ءُ گوں لبنان ءِ پاکیں سیدار ءِ درچکانی ہواری ءَ کوہنیں دور ءُ باریگانی یاتگیری ءَ کنت۔ بیروت وہدے چہ زمستان ءِ لچ ءُ گرماگ ءَ دنز ءُ مجاں آزات بیت ءُ بہارگاہ ءِ بانوری پوشاکاں گورا کنت ءُ چو ہما دریائی حور ءِ وڑا بیت کہ یک جوئی ءِ کشا نشتگ ءُ روچ ءِ برانزانی دیما وتی جان ءَ ہشک کنگا انت۔ اے روچ نسان ءِ ماہ ءِ یک روچے ات کہ من وتی یک دوستے ءِ چارگ ءَ شتگ اتاں کہ آئی ءِ لوگ چہ جلوہ ناکیں شہر ءَ کمے دور ات۔ ہمے وہد ءَ کہ مئے مجلس ءَ اتیں تہ 65 سالے یک گران ءُ بہداریں مردمے ہمے لوگ ءَ پترت۔ وہدے من پر آئی ءِ وش اتک ءَ اوشتاتاں تہ منی دوست ءَ آئی ءِ پجاروکی کت ءُ گوشت کہ آئی ءِ نام فارس آفندی کرامی انت۔ پدا آئی ءَ منی پجاروکی گوں چرپیں لبزاں کت۔ وہدے نوک آؤکیں مرد ءَ منی نام اشکت، آئی ءَ دمانے ءَ منی نیمگ ءَ چارت ءُ پدا گوں وتی لنککاں وتی پیشانیگ انچیں وڑے ءَ دست جت، گوشئے چیزے گیر آرگ ءَ ات۔ پدا آ بچکندان ءَ منی نیمگ ءَ اتک ءُ درائینتی، گندگ ءَ تو منی دوستناکیں بیل ءُ سنگت ءِ چک ئے، چیا کہ تو پورئی ءَ ہمائی ءِ چارگ ءَ جن ئے۔ من ءَ آئی ءِ گپ سک وش بوتنت ءُ من آئی ءِ نیمگ ءَ انچو کشان بوتاں، چو کہ یک مرگے پور ءُ لوڑ ءِ آہگ ءَ ساری پہ وتی کدو ءِ نیمگ ءَ راہ گرگ ءَ بے تاہیر بہ بیت۔ وہدے ما نشت ءُ دیوان کت تہ آئی ءَ گوں منی پت ءَ وتی سنگتی ءُ نزیکی ءِ سک کسہ گوشتنت ءُ ہما وہد ءُ باریگ گیر آورت کہ آ دوئیں ہور ءُ یکجاہ بوتگ انت۔ یک سالگشتیں مردمے وتی گوست ءِ تہا روگ ءَ انچو ہدوناک بیت، چو کہ یک مساپرے وتی جند ءِ ملک ءُ دیار ءَ روگ ءَ حبدار بیت۔ آ وتی گوست ءِ کسہاناں انچیں وش ءُ شیرکنیں وڑے ءَ کاریت، چو کہ یک شاعرے وتی شرتریں پربندے ءِ گوشگ ءَ ہدوناک بہ بیت۔ آ روحانی صورت ءَ گوست ءِ تہا زندگ بیت، چیا کہ پر آئی ءَ ہست گوشئے پہ تچگ گوزیت ءُ باندات ءَ آ گوں قبر ءَ ہمگرنچی ءِ وسیلہ ءَ سربد بیت۔ کوہنیں گپانی یاتگیری ءِ تہا یک کلاکے انچو گوست چو کہ کاہانی سرا کپوکیں درچکانی ساہگ گوزیت۔ وہدے فارس آپندی پہ روگ ءَ پاد ات، تہ آئی ءَ وتی چپی دست منی بڈ ءِ سرا ایر کت ءُ گوں وتی راستی دست ءَ منی راستی دست ءَ را زور پر دات ءُ گوشت، من ءَ 20 سال بیت کہ تئی پت ءَ گوں گند ءُ نند نہ کتگ، بلے نوں من دلجماں کہ تو آئی ءِ جاگہ ءَ گرئے ءُ منی لوگ ءَ رو آ کنئے۔ من کول کت کہ من وتی پت ءِ نزیکیں دوست ءُ ہمبل ءِ واہگ ءَ الم ءَ پورا کناں۔ چد ءُ پدا پیرمرد شت۔ من چہ وتی سنگت ءَ آئی ءِ بابت ءَ گیشیں ہالشونی ءِ واستہ دزبندی کت۔ منی سنگت ءَ درائینت، من بیروت ءَ دگہ چشیں مردم نہ دیستگ کہ آئی ءِ ازگاری ءَ آئی ءَ چو نرم دل ءُ نیک تب کتگ ءُ آئی ءِ نیک دلی ءُ نرم تبی ءَ کہ آئی ءَ را چو سیر ءُ ازگار کتگ۔ اے واجہ چہ ہما حسابی مردماں یکے کہ آ ماں اے دگنیا ءَ کاینت ءُ بید دگہ کسے ءَ را تنگ ءُ ترپش کنگ ءَ رکست بنت۔ بلے اے پیمیں انسان ہر وہد ءَ رنج ءُ گم ءُ لگتمالیانی آماچ بنت، چیا کہ آ انچو ہنر ءُ ہیلہ نہ زان انت کہ وتارا چہ دگرانی شیطان کاریاں بہ پاریز انت۔ فارس آپندی ءَ یک جنکے است ات کہ آئی ءِ تب ءُ کردار چو وتی پت ءِ پیما انت ءُ آئی ءِ رنگ ءُ داب، لج ءُ گرانی وتی مٹ وت انت، بلے آ ہم چو وتی پت ءِ پیما گم ءُ جوکمانی دیمپان انت، چیا کہ آئی ءِ پت ءِ مال ءُ دولت ءَ پر آئی ءَ بازیں جیڑہ ءُ جنجال ودی کتگ۔ وہدے آ اے گپاں کنگ ءَ ات تہ من مارت کہ آئی ءِ دیم گوشئے تنداں گپتگ ات۔ آئی ءَ وتی گپ برجاہ کت ءُ گوشت، فارس آفندی سکیں نیک دل ءُ دل سپائیں مردمے، بلے آئی ءِ اندر ءَ داشت نیست۔ مردم آئی ءَ را ہما نیمگ ءَ برنت، آ ہما دیما روت، چو کور ءِ پیما۔ آئی ءِ جنک ءِ زانتکاری ءُ سساداری وتی جاگہ ءَ، بلے آ چہ وتی پت ءِ ہبر ءَ ہچبر ناہبر نہ بیت۔ پت ءُ چک ءِ نیاما ہمے رازی گپ یک سلکار ءُ شیطان تبیں مردے ءِ دستا کپت کہ آ ظاہر ءَ مذہبی سروکے ءُ وتارا پادری گوشیت، بلے وتی شیطانی تبی مذہبی کتاب ءِ پشتا چیر داتگ۔ آ مردمانی دیما وتارا انچو پیش داریت کہ گوشئے چرائی ءَ دل پاک، نرم دل ءُ انصاف دوستیں مردم دنیا ءَ نیست۔ آ اے مذہب دوستیں ہندا مردمانی پیشوک ءُ راہ پیش داروک انت۔ مردم آئی ءِ رندگیری ءَ کن انت ءُ آئی ءِ گپاں باور کن انت ءُ آ اشاناں انچو سردیان انت چو کہ کسے میش ءُ گٹورانی رمگ ءَ سردیان بہ کنت ءُ دیم پہ کوش جاہ ءَ بہ برت۔ ہمے عیسائی ملا بزاں پادری ءِ یک برازتکے است انت کہ آئی ءَ گوشئے سلکاری ءُ گندہ کاری ءِ توکا جان ششتگ۔ آ روچ دور نہ انت کہ اے شیطان تبیں پادری وتی برازتک ءَ وتی راستی نیمگ ءَ ءُ فارس آپندی ءِ جنک ءَ چپی دست ءَ نادینیت ءُ گوں وتی ناپاکیں دستاں آہانی سور ءِ ساد ءَ گک بندیت ءُ اے پیما یک نیک دل ءُ پاک کردیں جنین زاگی ءِ سرا گوں یک شیطان تب ءُ سلگت کاری ءَ ڈیک دنت ءُ یک حسابے ءَ روچ ءِ دل ءَ کشیت ءُ شپ ءِ ہاک ءَ کل کنت۔ فارس آفندی ءُ آئی ءِ جنک ءِ بابت ءَ من ہرچی زانت، ترا را حال دات، نوں چد ءُ زیات جست من ءَ مہ کن۔ اے گپانی کنگ ءَ رند آئی ءَ وتی دیم گوں لوگ ءِ تاک ءِ نیمگ ءَ کت۔ آ ڈن ءَ تالانیں قدرت ءِ جلوہ ناکیاناں انچیں وڑے ءَ چارگ ءَ ات، گوشئے کہ ہمیشانی وسیلہ ءَ انسانی ہست ءُ وجود ءِ گڑ ءُ منجانی گیش ءُ گیواری کنگ لوٹ ایت۔ وہدے من چہ وتی سنگت ءِ لوگ ءَ در اتکاں تہ من آئی ءَ را کڈن کت کہ من وتی کول ءِ پدا چیزے روچانی اندر ءَ فارس آفندی ءِ لوگ ءَ رواں تاں آئی ءِ گوں منی پت ءِ نیام ءَ بوؤکیں دراج کشیں دوستی ءَ پدا نوک بکناں۔ آئی ءَ تاں گپڑے ءَ منی نیمگ ءَ وتی چم سک دات انت۔ من آئی ءِ رنگ ءُ چیدگ ءِ تہا نوکیں امیتے گندگ ءَ ات۔ گوشئے کہ چہ منی دوئیں گپاں آئی ءِ دل ءِ تہا یک نوکیں پکر ءُ سسائے ودی بوتگ ات۔ پدا آئی ءَ منی چمانی تہا چارت ءُ منا سما بوت کہ آئی ءِ چمانی تہا دوستی، بزگی ءُ ترس ءِ ہور ءُ توریں مارشت ظاہر اتنت۔ آئی ءِ دید چو ہما ولی ءُ پیغمبر ءِ دید ءِ پیما اتنت کہ آ ہما چیزاں گندنت کہ دگہ کسے نہ گندیت۔ پدا پہ چیزے ءِ گوشگ ءَ آئی ءَ وتی لنٹ سرینت انت، بلے ہچی نہ گوشت۔ وہدے من پہ درآہگ ءَ دروازگ ءِ نیمگ ءَ روگ ءَ لگتاں تہ آئی ءِ چم انگت منا سک اتنت، بلے من آئی ءِ مار ءُ مارشتاں آ وہدی سرپد نہ بوتاں۔ من اے مارشتاں ہما وہدی سرپد بوتاں، وہدے من زانت ءُ ہیل ءِ دنیا ءَ پترتاں کہ اودا دلانی تہا پہ بے تاگتی ءُ اناگتی، ہمتبی ءُ ہمروانی ودی بیت ءُ ارواہ زانت ءُ سما ءِ پوشاک ءَ گورا کننت۔ دیم پہ زیارت ءَ۔ چیزے روچانی اندر ءَ تہنائی ءَ من ءَ انگراں کت ءُ من ءَ چہ کتابانی تاکانی لیٹینگ ءَ دم برت۔ من یک سواری یے کرے کت ءُ دیم پہ فارس آفندی ءِ لوگ ءَ رہادگ بوتاں۔ وہدے من ہما بزیں درچک ءُ جنگل ءِ نزیک ءَ رستاں کہ مردم اے ہند ءَ پہ سیل ءُ سواد ءَ شتنت، تہ ڈلیور ءَ یک کشی راہے گپت کہ آئی ءِ دوئیں نیمگاں برزیں درچک اتنت۔ ما کہ چداں گوستیں تہ مارا اے جاہ ءِ سبزیں کاہ، انگور ءِ درچکانی شنگتگیں شاہ ءُ رنگ برنگیں پلانی وشیں بوآں وش اتک کت۔ دمانے ءَ پد مئے سواری یک ڈولدار ءُ جلوہ ناکیں باگے ءِ تہا بستگیں ماڑی ءِ دیما اوشتات۔ گلاب، آسمی ءُ چمبیلی ءِ پلانی وشبو چاریں نیمگاں تالان ات۔ وہدے من چہ سواری ءَ ایر کپتاں ءُ ہمے مزنیں باگ ءِ توکا روان بوتاں تہ من دیت کہ فارس آپندی منی نیمگ ءَ پیداک ات۔ آئی ءَ پہ وشدلی ءُ دل ءُ ستک منارا وش اتک کت ءُ منارا وتی لوگ ءَ برت۔ آ منی کشا نشت ءُ انچو گل ات چو کہ یک مہربانیں پتے بازیں وہدے ءَ رند وتی چکا بگندیت۔ آئی ءَ منی زندمان، وانگ ءُ دیم ءِ واہگ ءُ ارمانانی بابت ءَ چہ من بازیں جست کت ءُ من گوں دلجمی ءُ واہگ آئی ءِ پسو داتنت۔ منا انچو سما بوت کہ گوشے شرنصیبی ءُ سوبمندی ءِ شیرکنیں سپت منی گوشاں کپگا اتنت ءُ من وتی جوانیں باندات ءِ وابانی سنگرتگیں زر ءِ تہا اوژناگ کنگا اتاں۔ ہمے درگت ءَ چہ لوگ ءِ توکی دروازگ ءَ یک مہرنگیں کسان زاتیں جنکے ظاہر بوت کہ آئی ءَ اسپیتیں رنگ ءِ جلوہ ناکیں ریشمی گد گورا ات۔ آ تچکا منی نیمگا ات۔ گوں آئی ءِ رسگ ءَ من ءُ فارس آفندی دوئیں پاد اتک ءُ اوشتاتیں۔ اے منی جنک انت، نامی سلمہ انت۔ پیرمرد ءَ درائینت ءُ پدا پجاروکی ہم کنائینت ءُ گوشتی، قسمت ءُ نصیب ءَ منی کوہنیں دوست ءُ سنگتے آئی ءِ چک ءِ شکل ءَ پہ من آورتگ۔ سلمہ ءَ دمانے منی نیمگا انچو چارت کہ گوشے آئی ءَ باور نہ بوت کہ درآمدیں مردے آہانی لوگ ءَ اتکگ۔ وہدے آئی ءَ وتی دست شہار دات ءُ من آئی ءِ دست گپت تہ من انچو سما بوت کہ نیلپر ءِ نرم ءُ نازرکیں پلے منی دست ءَ ات۔ ہمے دمان ءَ چہ منی دل ءَ گوشے اناگتیں تیرانکے چست بوت۔ ما دراہ بے توار ءَ نشتگ اتیں۔ انچو ظاہر بوت کہ گوشے سلمہ ءَ گوں وتی ہمراہی ءَ یک آسمانی ارواہے آورتگ ات کہ پر آئی ءِ شرپ ءَ مارا ہاموش بوگی ات۔ آئی ءَ اے بے تواری ءِ زوت سما بوت ءُ گوں بچکندگی ءَ گوشتی، منی پت ءَ منی دیما باز رند ءَ وتی ورنائی ءِ کسہ جتگ انت ءُ ہما وہد ءُ پاسانی یاتگیری کتگ کہ آئی ءَ گوں تئی پت ءَ ہوری ءَ گوازینتگ انت۔ اگاں تئی پت ءَ ہم تئی دیما اے بابت ءَ گپ ءُ کسہ آورتگ انت، گڑا ایشی ءِ مانا ایش انت کہ ما پہ یک دومیگ ءَ نوک نہ ایں۔ پیرمرد ءَ وتی جنک ءِ گپ اشکت تہ سک وش بوت ءُ گوشتی، سلمہ سکیں تہچار ءُ ماروکیں چکے۔ آ ہر چیز ءَ گوں وتی ارواہ ءِ دیداں چاریت۔ پدا آئی ءَ پہ ہیال ءُ دلگوش ءُ یک یک گالے گیشینان کت ءُ ہما دور ءِ گپ جت انت۔ گوشے کہ منی اندر ءَ یک انچیں چیریں زور ءُ قوتے است ات کہ آئی چست کت ءُ وتی گوست ءِ دور ءَ برت ءُ سر کت۔ گوں آئی ءِ اے گپاں من ءَ وتی جند ءِ زندمان زیات رندتریں سالانی یات اتک۔ من ءَ آ یک انچیں آسمان گندیں ہنڈال جتگیں درچکے ءِ وڑا گندگ ءَ اتک کہ آ بازیں ترندیں ہور ءُ توپان ءُ روچ ءِ اشکر درنزیں برانزانی دیمپان بوتگ ءُ من آئی ءِ ساہگ ءَ چو ہما نوک کشتگ ءُ نازرکیں نیال ءِ وڑا اتاں کہ سہب ءِ کوش ءَ ہم سگت نہ کنت ءُ لرزگ ءَ لگیت۔ بلے سلمہ بے ترک ءُ توار ات۔ آئی ءَ برے منی ءُ برے وتی پت ءِ نیمگ ءَ چارت۔ انچو گمان بیت کہ آ زندمان ءِ داستان ءِ اولی ءُ گڈی دراں وانگ ءَ ات۔ اے باگ ءِ توکا گوشے روچ زوتر تانسر بوت ءُ من چہ لوگ ءِ تاک ءَ گندگ ءَ اتاں کہ روزرد لبنان ءِ کوہانی ٹلکاں چکگ ءَ ات۔ فارس آفندی یک پیم ءَ وتی زندمان ءِ احوال ءُ سرگوستاں گوشگ ءَ ات ءُ من گوں وتی حب ءُ دلگوش آئی ءِ گپاں گوشدارگ ءَ اتاں ءُ آئی ءِ گپانی رد ءُ بندی ءَ انچیں وڑے ءَ کنگ ءَ اتاں کہ آئی ءِ رنج ءُ گم وشی ءُ ساکمی ءِ تہا بدل بہ بنت۔ سلمہ تاک ءِ نزیک ءَ نشتگ ات ءُ گوں گمچکاریں دیدگاں چارگ ءَ ات ءُ ہچ گپ ءُ ترانی نہ کت۔ بلے گوشنت کہ لکاہ ءَ وتارا یک آسمانی زبانے گون انت کہ آ چہ لنٹ ءُ زبان ءَ درتکگیں آواز ءَ باز برزتر ءُ وشتر انت۔ یک انچیں زبانے کہ ایشی ءَ حد ءُ بند پر نیست ءُ سرجمیں جہان ءِ واستا یک وڑ ءُ یک پیم انت۔ لکاہ چو ہما سنگرتگ ءُ ہاموشیں گورم ءِ پیما انت کہ وت بے توار انت، بلے بازیں شیپ ءُ دریا سوت ءُ نازینک جنان آئی ءِ تہا کاینت ءُ ایر رچنت ءُ چو ہمائی ءِ وڑا ہاموش ءُ ایرموش بنت۔ لکاہ ءُ زیبائی ءَ بس یک چیزے زانت ءُ پجاہ آورت کنت، آ چیز ارواہ انت کہ گوں آئی ءِ ہوری ءَ ردوم زوریت ءُ زندگ بیت۔ لکاہ ہما چیز انت کہ مئے پگر ءُ سسا ءَ انچو مان گیشینیت ءُ انگراں کنت کہ لبزانی تہا بیان کنگ مشکل انت۔ اے یک انچیں چیر و زیریں مارشتے کہ مئے چمی دیست نہ کننت۔ اے مارشت ءِ سما بس دو مردماں بوت کنت۔ یکے ہما کہ چاروک و لوٹوک انت و دومی ہما کہ چارگ و لوٹگ بیت، بزاں واہگدار و مہریگ۔ اصلیں لکا ہما شام انت کہ آ سلہ و پلگاریں ارواہ ءَ چہ در کیت و پورہیں بدن ءَ رژنا کنت۔ چو کہ زمین چہ وتی بدن ءَ درچکاناں زندمان دنت و آئی ءِ پلاناں رنگ و بوہ مان کنت۔ اصلیں لکا روحانی ہمتنگی و ہوری ءَ چہ ودی بیت۔ ہمے ہوری و ہمتنگی مہر ءِ نام ءَ زانگ بیت کہ یک جنین و مردینے ءَ ہم دل و ہمراہ کنت۔ باریں منی و سلمہ ءِ ارواہ ہما روچی ہور و ہمتنگ بوتگ اتنت کہ ما دچار کپتگ اتیں۔ باریں اے پرائی ءَ منی واہشت و دلمانگی ات کہ پوریں دنیا ءِ تہا منا چہ ہر کس ءَ زیباتر گندگ ءَ ات۔ یا باریں منی ورنائی ءِ خمار و نشہ ات کہ منی پگر و مارشت ءَ پرائی ءَ انچیں نزیکی یے ودی کتگ ات کہ آ اصل ءَ نیست ات۔ یا باریں منی ورنائی ءِ خمار ءَ منی اندری چماناں انچو تہاردیم کتگ ات کہ منی مارشت ءَ آئی ءِ چمانی جلوہ ناکی، آئی ءِ لنٹانی وشتامی و رنگ و چیدگ ءِ دلکشی ءَ ابید دگہ ہچ ظاہر نہ بوتگ ات۔ یا اے آئی ءِ چمانی جلوہ ناکی، لنٹانی شیرکنی و وشتامی و رنگ و چیدگ ءِ دلکشی ات کہ منی چم اش پچ کتنت و منی دیما مہر ءِ شاتکامی و گمناکی اش ظاہر و پدر کتنت۔ اے جستانی پسو ءَ من دات نہ کناں۔ البت من یک راست و پکائیں گپے کناں کہ آ دمانا منی مارشت ءِ تہا انچیں چست و ایرے ات کہ چد و ساری من وتی پورہیں زندمان ءَ اے پیمیں جاوراں گوں دیم پہ دیم نہ بوتگ اتاں۔ پہ بیگتی و بے تواری یک نوکیں حب و دوستی یے منی دل ءِ تہا ودی بوت و چہ ہمے حب و دوستی ءَ رند شاتکامی و گم ءِ درچک رست و مزن بوتنت۔ گوں سلمہ ءَ منی اولی مجلس تانسر بوت و آزمان ءِ بادشاہ ءَ منارا چہ یکی و تہنائی ءِ گر و بند ءَ آزات کت و منارا مہر ءِ کاروان ءِ تہا رہادگ کت۔ مہر جہان ءِ تہا آجوئی ءِ ہما جوزہ انت کہ آ ارواہ ءَ را انچو برز و بلند کنت کہ نہ اودا انسانی کانودانی دست رست کننت و نہ قدرت ءِ رہبند آئی ءِ راہ ءَ داشت کننت۔ وہدے من واتر بوگ ءِ واستہ پاد اتکاں تہ فارس آفندی منی نزیک ءَ اتک و پہ دلپاکی گوشتی، منی زہگ، نوں تو مئے لوگ ءِ راہ ءَ زان ئے۔ نوں تو ہر وہد ءَ ادا بیا و انچو بزان کہ اے تئی جند ءِ لوگ انت۔ تو من ءَ وتی پت بزان و سلمہ ءَ وتی گوہار۔ گوں اے گپاں آئی ءَ دیم گوں سلمہ ءَ کت و انچیں وڑے ءَ آئی ءَ را چارت، گوشئے کہ چرائی ءَ وتی گپ ءِ راستی و پکائی ءِ ثابتی لوٹت۔ سلمہ ءَ وتی سر سرینت و یک حسابے ءَ آئی ءِ گپاناں گپت گوں۔ پدا منی نیمگ ءَ گوں انچیں دیداں چارگ ءَ لگت کہ گوشئے یک گاریں وارسے آئی ءِ دست ءَ کپتگ ات۔ فارس آفندی ءِ اے گپاں منا و آئی ءِ جنک ءَ را مہر ءِ آس جاہ ءَ برت و اوشتارینت۔ گوشئے اے انسانی گپ نہ اتنت، بلکیں چہ آسمان ءَ ایر اتکگیں نازینک اتنت کہ گوں شات و گل ءَ شروع بوتنت و گوں گم و کہت ءَ آسر بوتنت۔ چرے گپاں مئے ارواہ رژن ءِ برزتریں حد و آس ءِ گرمتریں پٹہاں سر بوتنت۔ اے مہر ءِ ہما کاسگ ات کہ چریشی ءِ تہا ما وشی و شاتکامی ءِ شراب ہم وارت و گم و کہتانی جور ہم گراٹت۔ من چہ لوگ ءَ در اتکاں۔ پیرمرد تاں باگ ءِ دپ ءَ منی ہمراہ بوت۔ منی دل چو ہوشامیں مردمے ءِ لرزوکیں لنٹانی پیما درک درک کنگ ءَ ات۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ پرشتگیں بانزل ءِ دیمی باری ءَ پدا گوں شما ہمتران بنت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔